اصل اور پک دنا کردار بابا ارکدا پیسہ یا صورت بندہ اکا پدی خواست کرو ٹسی گچینو شاعر سے واحد بابا گدان ادبی مجلس شال ہنینا علم بریتنا شاعری بن نما چاپا تیٹ واحد بابا گدان ادبی مجلس شال. بسم اللہ الرحمن الرحیم. بند سے کہ چھٹ الوک استاک کگے یکجا مرر چھٹ الوک استاک کگے یکجا مرر روشنائی کے ردا توبے نکچ منتوار چار بندی سے کہ تس درو پاؤ زمانے بندغے تس درو پاؤ زمانے بندغے دور یعنو بندغم گٹو کرے پید دائرہ درو شمٹیے بابا کتاب دائرہ درو شمٹیے بابا کتاب آسمانہ ٹے جیس موکو کرے اس پندو بندی سے کہ پید پھر رکس انام بس بیوشمس پھر رکس انام بس بیوشمس پھلنا تو اود پکا جن تخک پید شام پھرغک دیتنا اروارغا شام پھرغک دیتنا اروارغا دے گٹو کیک وارس ننتغک. برین کتا غزل سے نپارغ ہے کہ انقلابس دا چوے بسکو مٹی انقلابس دا چوے بسکو مٹی نہ سلو دشمن نکے امبل سلک مستی پے مستنا پارے متورے دا سبش مستنا پارے متورے دا سبش ایڑنا نے عزت جیجل سلک انمونی پے مارے اینا مارنا اے گواچنی سالے وطن مارنا اے گواچنی سالے وطن ان اکائک پاتنی و سل سلک پے چھٹ فندہ مسلکی جنگے گڑا چھٹ فندہ مسلکی جنگے گڑا پھن خراسانی نکے منگل سلک مونی پے قتل کے کر بندغے قاتل امر قتل کے کر بندغے قاتل امر وان وازا صفٹی اول سلک منتوار پہ قتل کے کر بندغے قاتل امر وان وازا صفٹی اول سلک مونی پہ دا اراکا کار استن نا ستم دا اراکا کار استن نا ستم تھل کے مسیشہ امن بس تھل سلک انو مکتیت کہ پالر بابا ننا اردے نخنگ پالر بابا ننا اردے نخنگ خنت ٹی امنین ما کجل سلک. اجازت سپند کتا غزل سے کہ اگے بندخ کتینا پیڈی الرس اگے بندخ کتینا پیڈی الرس اصل ارفق دنا منت بندخ پہ خلص پا است اینا جوڑ امر مف خلص پا است اینا جوڑ امر مف خدائے تب پرا معبت بندخ پہ قسم اخص کنے باور بفکچ قسم اخص کنے باور بفکچ درین داستینا پت بندغ منتوار پہ اوارے کنت دا خوشیٹی بیرہ اوارے کنت دا خوشیٹی بیرہ غما تورے نتینا نت بندغ انمونی پہ
इना और पीर मस चट दम दरेंगा, इना और पीर मस चट दम दरेंगा, वले इल्ताव हमें आदत बंदा पे इनाटी शार ए कचकोल दूटी, इनाटी शार ए कचकोल दूटी, कने पारे असिट बरकत बंदा मिन्नतवार पे इनाटी शार ए कचकोल दूटी, कने पारे असिट बरकत बंदा मकते तक असल और पक दना किरदार बाबा, असल और पक दना किरदार बाबा, और इकदा पैसा या सूरत बंदा।